غيرت کرو بے غیرت کرو انوچر بندے جولے جلو بے غیرت کرو جلو بے یار جلو بجن ساکو بھائی انہی آکھے تو کو پیرے دکھاؤں تے بلائی ہین بھی اصل گال ہے گولے کو تے ہین کہنا چپے مسئلہ یو ہے بیا کوئی مسئلہ کا نہیں ہاں یہ پکی گال ہے جو دینا واقعی انہیں آکھے رات اساں اتھائی ہیں دے ٹریکٹر دے حال مارا ہے یہ پیرے تازے پہنتا ہے اچھا تا ہنی حال مارانا ہے لیٹ دے گو اساں گولی مرے دے پاس ہے یہ پیرے تازے پہنتا ہے رات سیدے گو اچھا نے سیدے مرے والا فون کی تے اساں کے سویرے اساں پیرے مرے کے دے فون کی گولی نہ مارے براو نہ اچھا یقین ہے بس ہاں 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 اب تو تو آت یہ مزید دھیچو تو یہ دیتا وانی ہے تھی جو گیم ودی گیم اچھا ہاں نال بچرے ہیں چھوٹے ایدی کوئی دھی جھونے کی باز دا سمی سانچ نال ہوا کیا آگا سمی سانچ نال ہاں ہونے یہ کتھا گیا کھنا یہ ہونے کتھا تک جا پڑے دا سو چھونے بھیجے کی لیس کے سنجھے بس اے
چٹ سارا دے ٹکڑے آہا کون تے کون تے کون تے چٹ سارا دے کبا اے اے اکبر اے رڈ کرا جڑا ہاں کل کھڑ گیا جی میں شکاری چویا پیا بچتا پیا سجا پی دیکھنا میرا مہمان بھی نہیں اچھا